السلام علیکم، براہوئی پوائنٹ نا ہروک بنوکا سنگت آتے ولی سرپرہ اسہ وار ولدا بخیر اٹ کننگ اٹی ءِ۔ سنگت آک دا کہ ارے جامعہ مفتاح العلوم مستونگ اٹی ہر تو آ مروکا انجمن بعنوان بزم سیرت النبی صلی اللہ علیہ وسلم، ہراٹی جامعہ نا طالب علم آک بھرپور بشخ ہلکر۔ بزم قرات و قرآن مجید، نعت خوانی و رسول مقبول صلی اللہ علیہ وسلم نا ذریعہ it programme ءِ زیبا کننگا۔ دا بابرکت آ محفل اٹی جامعہ مفتاح العلوم مستونگ نا مہتمم حضرت مولانا محمود احمد صاحب، ناظم جامعہ حضرت مولانا محبوب عالم، شیخ عبداللہ صاحب، صدر انجمن مفتی سلیم اللہ صاحب، سیکرٹری انجمن مولانا عادل محمود صاحب، وخت اس کہ منصف نا کردار مولانا فضل الرحمان صاحب و مولانا اسرار صاحب جامعہ نا ایلو استاد آتتو اواری اٹ سرانجام تسر۔ بزم ئنا گڈ سر اٹی اولیکو، ارٹمیکو، مسٹمیکو پوزیشن ءِ دوئی کروک آ طالب علم آتے انعام، ٹیکی و نغد پیسہ غان نوازنگا۔ طالب علم آتا حوصلہ افزائی کن اوفتے خطاب کننگ نا موقع تننگا تاکہ مخلوق اوفتے خف تورے۔ جامعہ مفتاح العلوم مستونگ بلوچستان ہمیشہ انجمن خطابت نا میدان اٹی گچینو طالب علم تیار کرسا میدان اٹی ایسنے۔ جامعہ ٹی ہر جمعرات آ انجمن منعقد مریک، وخت اس کہ ہر تو ٹی مشترکہ انجمن نا بندوبست ءِ کننگک۔ جامعہ ٹی طالب علم آک تقریر، تحریر، فنی صلاحیت آتے درشان کریر۔ ہرا اوفتا لائخی نا درشانی ءِ کیک۔ اسہ وار ولدا منت وار تینا رپورٹر مستونگ آن مسٹر شاہجان مینگل نا۔